لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم ذو الجلال والإكرام، وأتوب إليه. أستغفر الله ربي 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 وأتوب إليه. عزيزان زانان شو كأهل بيت أطهار عليهم الصلاة والسلام جت وقت متعلق فرماوان کہ اگر کس انسانس وريس مز کانٛہہ کوتاہی آسہِ گٔمٕژ اور تمہِ نقصٕچ بھرپٲیی ہیٚکہِ نہٕ سُہ ماہِ مبارک رمضانس منٛز تہِ کٔرِتھ کِہیٖنۍ، تٔمِس خٲطرٕ چھُ اکھ یہِ مخصوٗص خاص وقت پروردگارِ عالمن تھوٚومُت یتھ دۄہس منٛز یی، یتھ روزِ عرفہس منٛز یی بعد ظہر خۄدایس سۭتۍ کرِ مناجات. یِمن گُنہن نہٕ گُزران ہیٚکہِ ماہِ مبارکس منٛز سپدِتھ تِمن گُنہن چھِ یِتھۍ وقتس منٛز گُزران گژھان. اور روایت چھِ کہ یِم حٲج ییٖژاہ زحمت تُلِتھ عرفاتس منٛز واتان چھِ، قبل از این کہ پروردگار عالم بخشِ تِمن منٲدی چھِ صدا دِوان عرفات وٲلٮ۪ن، دپان چھُکھ اے عرفاتِیو تُہۍ کٔرِو صبر، گۄڈٕ ہیٚکہِ نہٕ تٕہٕنٛز مغفرت گٔژھِتھ کِہیٖنۍ، بلکہِ گۄڈٕ ہسا گژھِ تِمن مغفرت یِم زائرے امام حسین علیہ السلام چھِ. ؤلِو ونو دوٗرے امام حسینس پننِس مولاہس ونو دوٚپُس مولا اسہِ ما ٲس قُدرت، اسہِ ما ٲسۍ تِم وسٲیِل کہِ أسۍ یِمہو وٕنکیٚنس تُہنٛدِس تتھ قُبس نہٕ تل اور أسۍ کرہو پننٮ۪ن گۄنہن گُزران، لیکن پانہٕ چھِ أسۍ زیارتس منٛز پران کہ ائمہ معصومین علیہم الصلاۃ وسلامو چھُ فرمومُت وفی قلوب من والاه قبره، ییٚمہِ سٕنٛدِس انسان سٕنٛدِس دِلس منٛز سون محبت آسہِ، سٲنۍ ولایت آسہِ، سٲنۍ قبر چھِ تٔمسٕے مومن سٕنٛدِس دِلس منٛز. ؤلِو گۄڈٕ کرو أزکِس مظلوٗمس سلام تا اِن تہِ أسۍ تہِ گژھو زائرے امام حسین علیہ الصلاۃ وسلامن سۭتۍ محشوٗر. السلام علیکَ أيها العبد الصالح المطيع لله ولرسوله ولأمير المؤمنين والحسن والحسين عليهم السلام. الحمد لله وسلام على عباده الذين اصطفى محمد وآله. والسلام عليكم ورحمة الله وبركاته ومغفرته. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك. عليكم منا جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار
ولا جعله الله آخر العهد منا لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي ليس لقضائه دافع ولا لعطائه مانع ولا كصنعه صنع صانع، وهو الجواد الواسع فترى أجناس البدائع وأتقن بحكمته الصنائع، لا تخفى عليه الطلائع ولا تضيع عنده الودائع، جازي كل صانع ورايش كل قانع وراحم كل ضارع، ومنزل المنافع والكتاب الجامع بالنور الساطع، وهو للدعوات سامع وللكربات دافع وللدرجات رافع وللجبابرة قامع، فلا إله غيره ولا شيء يعدله وليس كمثله شيء، وهو السميع البصير اللطيف الخبير، وهو على كل شيء قدير. اللهم إني أرغب إليك وأشهد بالربوبية لك، مقرا بأنك ربي وأن إليك مردي ابتدأتني بنعمتك قبل أن أكون شيئا مذكورا، وخلقتني من التراب ثم أسكنتني الأصلاب، آمنا لريب المنون واختلاف الدهور والسنين، فلم أزل ضاعنا من صلب إلى رحم في تقادم من الأيام الماضية والقرون الخالية، لم تخرجني لرافتك بي ولطفك لي وإحسانك إلي في دولة أئمة الكفر الذين نقضوا عهدك وكذبوا رسلك، لكنك أخرجتني للذي سبق لي من الهدى الذي له يسرتني وفيه أنشأتني، ومن قبل ذلك رأفت بي بجميل صنعك وسوابغ نعمك، فابتدعت خلقي من مني يمنى وأسكنتني في ظلمات ثلاث بين لحم ودم وجلد، لم تشهدني خلقي ولم تجعل إلي شيئا من أمري، ثم أخرجتني للذي سبق لي من الهدى إلى الدنيا تاما سويا، وحفظتني في المهد طفلا صبيا. امام حسین علیه الصلاة والسلام خدا اسکن مخاطب سبدت پروردگار عالم سوانان
वारियान चीज़न हूँ जिक्र करान कि परवरदिगार आलमन क्या कोर में अता यतन चुस वनान दपस बार खुदाया बह यम सातन मंजलिस मज लकुट अख शीर खार ओसुक सी ओसुक मे करान रश तरावट सी ओसुक मेन हिफाजत करान अकद जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा पन्नस अमिस नूर दीदस इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलामस मंजलिस मज थवित कामि सतन मशगूल सपदान और जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा यलि यवान वापस इमाम हुसैन रटे कोच मज वुचान अतन इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम कहिन वारिया गमगीन परेशान गसान जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा बाबस निश बाब सिंदस खिदमतस मज दपान छस बाब जान इमाम हुसैन वनी मंजलिस मज थोम इमाम हुसैन कोद गो रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम लबखत करान तबस्सुम फरमावान दपान छस ज़हरा चूंकि परवरदिगार आलमन सुकान अर्शस मज कह मलक मुकर्रर करमित यमन इजाजत और योर गसनस कहिन तिम मुश्ताक तिम करान इमाम हुसैन सं जियारत और तवई परवरदिगार आलमन सोज हजरत जिब्राईल अलैहिस्सलाम हजरत जिब्राईल अलैहिस्सलाम गो इमाम हुसैन अर्श सुकानस मज ताकि तिम मलक करन जियारत ये वन और वापस उन इमाम हुसैन बे त्रोवुक मजलिस मज जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा वुचन इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम लिबास तब्दील गोमुत इमाम हुसैन नूरानी लिबास आमुत लागन जनाब रसूल खुदायस निश आय दोपनस बाब जान मे वन तो यम हुसैन अलैहिस्सलामस मे पन्ने दस्त मुबारक लिबास लग तिम कत दोपनस ज़हरा ऐ ना पता अर्श सुकानन मज मादी दुनिया लिबास वारिया जबर तो वारिया सख्त मानन मलको दोप शायद मा कर इमाम हुसैन सिंदस अत नोजुक बदनस यह मादी लिबास यु सख्त मा कर अमिस अजियत तवे लोग तम अर्शुक सह नरम तो नाजुक लिबास ताकि इमाम हुसैन सिंदस जिस्मस गोस अजियत आजार वातन कहें अम्मा अल्लाहु अकबर यम सात इमाम हुसैन द्राय मैदान वन लाजन लिबास पे चुनमुत लिबास शायद मा करन ज़ालिम अत वुचत निन यह लिबास कहें लेकिन ज़ालिमो क्या कोर आज़ादारो ज़ालिमो न्यू यह चुनमुत लिबास तमत यह लिबास कोरुक पार पार यह कैसा इमाम हुसैन सोस तत कोरुक ताराज तत कोरुक लूट अकिस ज़ालिमस पे इमाम हुसैन सिंदस दस्त मुबारकस कुन नजर या ताक खूबसूरत वजह लगित अमिस गो अमुक तमा आये लमेन अत वाज हेन यह वाज कड़न लेकिन वाज नारान कहें हेकव बूझित आज़ादारो क्या कोर अम ज़ालिमन खंजर तुलन यह दस्त मुबारक कुरन जुदा या हुसैन या हुसैन या हुसैन وحفظتني في المهد طفلا سبيا ورزقتني من الغذاء لبنا بريا وعطفت علي قلوب الحواضن وكفلتني الأمهات الرواحل وكلاتني من طوارق الجان وسلمتني من الزيادة والنقصان فتعاليت يا رحيم يا رحمن سيدي يقولوا يا رحيم يا رحيم يا رحيم يا حتى إذا استهللت ناطقا بالكلام أتممت علي سوابغ الإنعام وربيتني زائدا في الكل عام حتى أن ألهمتني معرفة وروعتني بعجائب حكمتك وأيقظتني لما ذرأت في سمائك وأرضك من بدائع خلقك
ونبهتني لشكرك وذكرك، وأوجبت علي طاعتك وعبادتك، وفهمتني ما جاءت به رسلك، ويسرت لي تقبل مرضاتك، ومننت علي في جميع ذلك بعونك ولطفك. ثم إذ خلقتني من خير الثرى لم ترد لي يا إلهي نعمة دون أخرى، ورزقتني من أنواع المعاش وصنوف الرياش بمنك العظيم الأعظم علي، وإحسانك القديم إلي، حتى إذا أتممت علي جميع النعم وصرفت عني كل النقام لم يمنعك جهلي وجرعتي عليك أن دللتني إلى ما يقربني إليك، ووفقتني لما يزلفني لديك. فإن دعوتك أجبتني، وإن سألتك أعطيتني، وإن أطعتك شكرتني، وإن شكرتك زدني. كل ذلك إكمال لأنعمك علي وإحسانك إلي، فسبحانك سبحانك من مبدع معيذ حميد مجيد، تقدست أسماؤك وعظمت آلاؤك، فأي نعمك يا إلهي أحصي عددا وذكرا، أم أي عطاياك أقوم بها شكرا، وهي يا ربي أكثر من أن يحصيها العبد، أن يبلغ علما بها الحافظون. ثم ما صرفت ودرعت عني اللهم من الضر والضراء أكثر مما ظهر لي من العافية والسراء، وأنا أشهد يا إلهي بحقيقة إيماني وأقضي عزمات يقيني وخالص صريح توحيدي وباطن مكنون ضميري وعلائق مجال نور بصري وأسارير صفحة جبيني وخرق مسارب نفسي وحذاري ثمار عرنيني ومسارب سماخ سمعي وما ضمت وأطبقت عليه شفتاي وحركات لفظ لساني ومغرز حنك فمي وفكي ومنابت أضراسي ومساغ مطعمي ومجربي وحمالة أم رأسي وبلوع فارغ حبائل عنقي. عزيزان يمدو هيك يم أخي تمام بندش تقريبا شاید امام حسین علیه الصلاة والسلام پنن تم آخری لحظات بیان کرن کہ خدایا یم سات شاید میدان کربلا مز آس مین انگ انگ آسن چین گواہی دوان یمو زخمو خون آسن یاران تم آسن گواہی دوان یمن لڑکانن گر سمو سور آس کورمو تم آسن گواہی دوان مین شهران يوس شمر اللئين سنك تم الشمشير ستن خون ست عالود آسن سبدمت اما آسن كاني وحدانيتك قوي دوان ميون انق آسن كاني وحدانيتك كاني إيمانك قوي دوان وبلوع فارغ حبائل ونقي
وما اشتمل عليه تعمور صدري وحبائل حبل وتيري ونياط حجاب قلبي وأفلاذ حواشي كبدي وما حمته شراصيف أضلاعي وحقاق مفاصلي وقبض عواملي وأطراف أناملي ولحمي ودمي وشعري وبشري وعصبي وقضبي وعظامي ومخي وعروقي وجميع جوارحي وما انتسج على ذلك أيام رضاعي وما أقلت الأرض مني ونومي ويقظتي وسكوني وحركات ركوعي وسجودي أن لو حاولت واجتهدت مدى الأعصار والأحقاب لو عمرتها أن أؤدي شكرا واحدا من أنعمك ما استطعت ذلك إلا بمنك الموجب علي بشكرك عددا جديدا وثناء طارفا عتيدا عجل ولو حرصت أنا والعادون من أنامك أن نحصي مدى من أنعامك سالفي وآنفي ما حصرناه عددا ولا أحصيناه أمدا هيهات عنا ذلك وأنت المخبر في كتابك الناطق والنبأ الصادق وإن تعدوا نعمة الله لا تحصوها صدق كتابك اللهم وإن باعك وبلغت وأنبياؤك ورسلك ما أنزلت عليهم من وحيك وشرعت لهم وبهم من دينك خيرا يا إلهي أشهد بجهدي وجدي ومبلغ طاقتي ووسعي وأقول مؤمنا موقنا الحمد لله الذي لم يتخذ ولدا فيكون موروثا ولم يكن له شريك في ملكه فيضاده فيما ابتدى ولا ولي من الذل فيرفدا فيما صنع سبحانه لو كان فيهما آلهة إلا الله لفسدتا وتفطرتا سبحان الله الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الحمد لله حمدا يعادل حمد ملائكته المقربين وأنبيائه المرسلين وصلى الله على خيرته محمد خاتم النبيين وآله الطيبين الطاهرين المخلصين وسلم بانشي الدعاء مزلكت يلهم كلمات تمام گئی امبتن لگ امام حسين عليه الصلاة والسلام اشحارني كيفي چشماني مبارك ومزلوك يوتا اشحارني امام حسين يم لباس امام حسين عليه الصلاة والسلام برتن اسكرت تم گئی واریاہ تر شاید ما اسس امساتن کربل حکم مدان یاد پیمت
شاید ما آسیس امساتن حضرت علی اکبر علیه السلام سن مٲدانس منٛز جہاد پیومُت کہ کِتھ کٔنۍ درٛاو حضرت علی اکبر علیہ السلام چونکہ أکِس بُڑٕ مٲلِس أمِس خٲطرٕ چھُ ساروی کھۄتہٕ بوٚڑ بار مُصیبت أمِس برونٛہہ جوان مرگی چھِ مٲلِس کمر ڈٕکھراوان أچھن گاش سوراوان یہ چھُنہ پانہٕ اَسہِ مقتلن منٛز علماء نِش ذٲکِرن نِش بوٗزمُت کہ ییٚلہِ حضرت حُر علیہ السلامس نیٚچوٗ جوان نیٚچوٗ مٲدانس منٛز شہیٖد گوٚو وۄنۍ درٛایہِ حضرت حُر علیہ السلام پانے شاید پننِس أمِس لولہٕ گوٚبرس اننہِ لیکن امام حُسین علیہ السلامن دیُتنس نہٕ گژھنہٕ مٲدانٕچ کِہیٖنۍ نہٕ دوٚپنس اے حُر یہِ چھُ جوان گوٚبرٕ سُنٛد مرگ ژےٚ ٲسی أچھن گاش سوریومُت ژےٚ ٲسی کمر ڈٔجومُت ژٕ کِتھ کٔنۍ ہٮ۪کہن پنُن یہِ گوٚبُر أنِتھ ہاے قۄربان امام حُسینہِ تتھ غریٖبی ییٚلہِ امام حُسینس پنٕنۍ لولہٕ گوٚبرن صدا آسہِ دیُتمُت السلام علیکہ یا ابتا اے میانہِ بابہٕ میٲنۍ ٲخری سلام کر قبوٗل کِتھ کٔنٮ۪تھ آسہِ امام حُسینس أچھن گاش سوریومُت ییٚلہِ امام حُسینس کمر آسہِ ٹُکریومُت گاہے آسہِ گوٚچھ دٔچھُن نیران صدا آسہِ دِوان اے اکبر کتہِ پیوٚوُم گاہے اوس گوٚوُر نیران دِوان اوس صدا اے اکبر کتہِ پیوٚوُم شاید ما آسہِ امام حُسین یِمے مُصیبت تہِ یاد کٔرِتھ کٲفی ودان پروردگارِ عالمہٕ سٕنٛدِ بارگاہہِ منٛز اللهم اجعلني أخشاك كأني أراك وأسعدني بتقواك ولا تشقني بمعصيتك وخر لي في قضائك وبارك لي في قدرك حتى لا أحب تعجيل ما أخرت ولا تأخير ما عجلت اللهم اجعل غناي في نفسي واليقين في قلبي والإخلاص في عملي والنور في بصري والبصيرة في ديني ومتعني بجوارحي واجعل سمعي وبصري الوارثين مني وانصرني على من ظلمني وارني فيه ثاري ومآربي وأقر بذلك عيني اللهم اكشف كربتي واستر عورتي واغفر خطيئتي واخسى شيطاني وفك رهاني واجعل لي يا إلهي الدرجة العليا في الآخرة والأولى اللهم لك الحمد كما خلقتني فجعلتني سميعا بصيرا ولك الحمد كما خلقتني فجعلتني خلقا سويا رحمة بي وقد كنت عن خلقي غنيا رب بما برأتني فعزلت فطرتي رب بما أنشأتني فأحسنت صورتي خدایا ژےٚ کوٗتاہ خوٗبصوٗرت کوٚرتھس بہٕ خلق قۄربان لگو تتھ سری نازنیٖنس یُس پروردگار عالمن یوٗتاہ خوٗبصوٗرت خلق اوس کوٚرمُت لیکن گاہے کَنیو سۭتۍ گاہے نیزو سۭتۍ گاہے تلوارو سۭتۍ تتھ اوس خوٗنو خِضاب کوٚرمُت گاہے دربار ابن زیادس منٛز چوبہِ خِضران سۭتۍ دندانے مُبارک لبہاے مُبارک آیہِ تتھ شہیٖد کرنہٕ
رب بما أنشأتني فأحسنت صورتي، رب بما أحسنت إلي، وفي نفسي عافيتني، رب بما كلأتني ووفقتني، رب بما أنعمت علي فهديتني، رب بما أوليتني ومن كل خير أعطيتني، رب بما أطعمتني وسقيتني، رب بما أغنيتني وأقنيتني، رب بما أغنتني وأعززتني، رب بما ألبستني من سترك الصافي ويسرت لي من صنعك الكافي. صل على محمد وآل محمد، وأعني على بواعق الدهور وسروف الليالي والأيام، ونجني من أهوال الدنيا وكربات الآخرة، واكفني شر ما يعمل الظالمون في الأرض. اللهم ما أخافوا فاكفني، وما أحذروا فقني، وفي نفسي وديني فاحرسني، وفي سفري فاحفظني، وفي أهلي ومالي فاخلفني، وفيما رزقتني فبارك لي، وفي نفسي فذللني، وفي أعين الناس فعظمني، ومن شر الجن والإنس فسلمني، وبذنوبي فلا تفضحني، وبسريرتي فلا تخزني، وبعملي فلا تبتلني، ونعمك فلا تسلبني، وإلى غيرك فلا تكلني. إلهي إلى من تكلني إلى قريب فيقطعني، أم إلى بعيد فيتجهمني، أم إلى المستضعفين لي، وأنت ربي ومليك أمري. أشكو إليك غربتي، أشكو إليك غربتي. امام حسین پنہ غربتک شکایت کران پروردگار عالم سندس حضورس مز. واقعا امام حسین ٲخرت چہ غریبی ہند تذکر کران، اور اس تہ آسن ٲخرتس مز غریب، لیکن شاید ما آسہ امام حسین علیہ السلام امہ ساتن کربلہچ غریبی تہ یاد پیمز، یم ساتن امام حسین علیہ السلام تمام یارو یاورو آسہ لر ترمس میدان کربلاہس مز، یم ساتن پنن وٲر آسہس وٲژمٕژ، پتہ آسہس ونہ ذوالجناح سوار گژھُن، شاید ما آسین کربلا کس میدانس کن نظر ترمس، اکبرس آسین آلو دیتمت اے اکبر یم تہ ساتن میں ذوالجناح سوار اوس گژھُن ژٕ اوسُکھ نہٕ مےٚ آسان رقابس تھپھ کٔرِتھ، شاید ما آسین فراتس کن نظر دژمٕژ، حضرت عباسس آسین آلو کورمُت اے عباس ونکس کتھ مےٚ تُہۍ یتھ غریبی مز تنہا تراوان، ولہ یم ساتن چٲنِس مولاہس کُنہِ تہِ جایہِ سفرس اوس گژھُن ژٕ اوسُکھ نا کھڑا آسان، ژٕ اوسُکھ نا رقاب رٹان پننس مولاہس، ولہ ونکس کُس رٹہِ پننس مولاہس رقاب؟ امہ ساتن آسان حضرت عباس سٕنٛدِ بند تم آسان لرِ لرِ پھیران، شاید امام حسینس چھ غربت تہ امہ ساتن یاد، توے کران خدا صٲبنس بارگاہس مز امہ غربتٕچ شکایت. إلهي أشكو إليك غربتي
وبعد داري وهواني على من ملكته أمري. إلهي فلا تحلل علي غضبك، فإن لم تكن غضبت علي فلا أبالي سواك. سبحانك غير عن عافيتك أوسع لي، فأسألك يا رب بنور وجهك الذي أشرقت له الأرض والسماوات وكشفت به الظلمات وصلح به أمر الأولين والآخرين، ألا تميتني على غضبك ولا تنزل بي سخطك. لك العتبى لك العتبى حتى ترضى قبل ذلك. لا إله إلا أنت رب البلد الحرام والمشعر الحرام والبيت العتيق الذي أحللته البركة وجعلته للناس أمنا. يا من عفا عن عظيم الذنوب بحلمه، يا من أسبق النعماء بفضله، يا من أعطى الجزيل بكرمه، يا عدتي في شدتي ويا صاحبي في وحدتي، يا غياثي في كربتي، يا وليي في نعمتي. يا إلهي وإله آبائي إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب ورب جبرائيل وميكائيل وإسرافيل ورب محمد خاتم النبيين وآله المنتجبين ومنزل التوراة والإنجيل والزبور والفرقان ومنزل كاف ها يا عين صاد. عزيزو شو اسمه إمام حسين عليه الصلاة والسلام زيارة تسامت وني كرس دور السلام. طبعا چونکه الإمام علي أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام تم كوف آي وركوف اسمه بنين حكومة سنبلك بتاعت مؤمنين خاتون مؤمنات آي أمير المؤمنين علي بن أبي طالب عليه الصلاة والسلام سندس خدمة اسمه سوزك درخواست تو بس إيه أمير المؤمنين الشيء إنسان إسكره جناب زينب سلام الله عليها چونكي معلم القرآن جو الشيء إنسان منش استفاد كريم وين جناب زينب سلام الله عليها ات معمول استحت درس تفسير دوا لكن جتي جناب زينب سلام الله عليها سورة مريم تفسير ليش مشروع كرين وين اس درس شروع قسمه يهي آية كر جناب زينب سلام الله عليها دبان جناب زينب سلام الله عليها تمنع واندرعك اجيب كيفية قيتري جناب زينب بس دل نازنين قلب نازنين قواري سنجين امي سات كرك درس استعتيل دوبك وين كان سحبنا بو اسوك درس ادامه دتكين كرك شدي دوباس اي زينب اي ساني شهزادي تهوني درس كرو شروع دوبنكنا يا آية بدت قوم كهت مدلس آي باب سندس خدمة اسمس دوبنس باب جهن يا آية بدت كاغو ندلس يتي يا آية برم دلس لقم نار دل جمواريا پریشان دل جمواريا غمگين امير المؤمنين علي بن ابي طالب کی روایت تفسیرات آیت دوبنس اي باب جان ام تفسير چن باسان مو تفسير سيد اسميون یہ قلب میون یہ دل غمگین تو محزون گمتنا بیکا تفسیر چھسا دوبنا صحابہ کا تفسیر چھس علی کو تفسیر کاف یعنی کربلا
ها يعني هلاكة يعني شهادة أهل بيت يا يعني يزيد ملعون يمسني حكم سيد سري حسين عستن جدا سبت يمسني حكم سيد تحت صدر نازنين اسبر شمر ملعون سوار سبت يا تسيني مبارك رسول خدا بوسوس ديوان عين يعني عطش تمسات ناس يتريش دود معصوم عسن على عطش كران صاد يعني اي زينب يصاد شجاني خطر زينب سشي صاد يعني صبر كرنا تبني واريا مصيبة دبنز بابا واقعا يمعيت عند تفسير جس بيان كرت واقعا جدي لستاراج كرنول واقعا جي تفسير دلس جيرنول دلس محزون تقمقين كرنول ومنزل كاف ها يا عين صاد وطه وياسين والقرآن العظيم حكيم أنت كهفي حين تعيني المذاهب في سعتها وتضيق في بي الأرض برحبها ولولا رحمتك لكنت من الهالكين وأنت مقيل عثرتي ولولا سترك إياي لكنت من المفضوحين وأنت مؤيدي بالنصر على أعدائي ولولا نصرك إياي لكنت من المغلوبين يا من خص نفسه بالسمو والرفعة فأولياؤه بعز يعتزون يا من جعلت له الملوك نير المذلة على أعناقهم فهم من سطواته خائفون يعلم خائنة الأعين وما تخفي الصدور وغيب ما تأتي به الأزمنة والدهور يا من لا يعلم كيف هو إلا هو يا من لا يعلم ما هو إلا هو يا من لا يعلمه إلا هو يا من كنس الأرض على الماء وسد الهواء بالسماء يا من له أكرم الأسماء يا ذا المعروف الذي لا ينقطع أبدا يا مقيض الركب ليوسف في البلد الكافر ومخرجه من الجوب وجاعله بعد العبودية ملكا يا راده على يعقوب بعد أن ابيضت عيناه من الحزن فهو كثير يا كاشف الضر والبلوى عن أيوب وممسك يدي إبراهيم عن ذبح ابنه بعد كبر سني وفناء عمره يا من استجاب زكريا فوهب له يحيى ولم يدعوه فردا وحيدا يا من أخرج يونس من بطن الحوت يا من فلق البحر لبني إسرائيل فأنجاهم وجعل فرعون وجنوده من المغرقين يا من أرسل الرياح مبشرات بين يدي رحمته يا من لم يجعل على من عصاه من خلقه يا من استنقذ السحرة من بعد طول الجحود وقد غدوا في نعمته يأكلون رزقا ويعبدون خيرا وقد حادوا ونادوا
وكذبوا رسلا. يا الله يا الله يا الله يا الله يا الله يا بديع يا بديع لا ند لك يا دائما لا نفاد لك يا حيان حين لا حي يا محيي الموتى يا من هو قائم على كل نفس بما كسبت يا من قل له شكري فلم يحرمني وعظمت خطيئتي فلم يفضحني وعراني على المعاصي فلم يشهرني. خدای تشک مین خطا وشا لیکن مشکن رسوا کرن کن. خدای تشک مین معصیت وچال لیکن من معصیت چک برد کرن. يا من حفظني في صغري يا من رزقني في كبري يا من أيادي عندي لا تحصى ونعمه لا تجازى يا من عارضني بالخير والإحسان وعارضته بالإساءة والعصيان يا من أداني للإيمان من قبل أن أعرف شكر الامتنان يا من دعوت مريضا شفاني. خدای المریض اوسش چنیز برگاز مزوسوسی وان توسک شفا بخشان عريانا فكساني وجائعا فأشبعني وعطشانا فأرواني. خدا امام حسین علیه السلام جوانان که با اسوس بش خود سکورت سیراب وعطشانا فأرواني. خدایا با ستریش خود تجانو تستریش لیکن های ستریش دود کربلوک سکت مش ایس عزادارن. تمسات الوس امام حسين عليه الصلاة والسلام شاید ما عشان شمر وندكنا اخترش دام وندكنا اخترش دا دبان امساتا مقتل رواية نقل قرأ دبان امساتا وس اخ الظالمة تيموش امام حسين عليه السلام بنن لبهاي مباركا طلترا وكرا دبان نباسو شايد امام حسين عليه السلام تريش مقال الظالم دبان بقي صفرات دبان بقي صفرات ندبي بانا بجانا من فرزند زهرة تريش دبان يطيب عابد واپس آس كربلا تحت جاية امام حسين سيني مبارك الشمر ملون سوار سقومت دبان يطيب ور واپس آوس ميو الشمر واريا پریشان ميو الشمر دو دو کران مدوم الشمرا کیا دلیل سکیاز دو دو کران سکیاز دو دو کران کیا دلیل دبان شمران وننام اے سلم سچی پتا بجوت کسان جز پتکنج کسان صدا پترو پتکنج صدا کسان پترو امی سلم سسن پتا شمران ماس نسبون مت دبن سکوچی کسونی تریشیت اماس نسبون مشاون فرزند زارا تریش ازادارو دبان شمران توش پنن ردا اون گایم سلم جز تریش دو زامت
هو مسزل مس سري إمام حسين آويزان كرمت بنس كمر بندس دوبنس زلما شمراجي كستارا جاشي كرمت معني تريش متبي بشاور فرزند سارا تريش دوبنا شمرن ناوين جنصرت مشوف إمام حسين تريش مشوف إمام حسين تريش شايد ماشي إمام حسين تريش چاونو پروردگار عالم شکر ادا کرد مگوی ما سے شکر ادا کرد خدایا وعدشانا فرواني خدایا شکر جون که با سیتریش هات شمر سندتش جانو تستریش وذليلا فعزني وجاهلا فعرفني ووحيدا فكثرني وغائبا فردني ومقلا فأغناني ومنتصرا فنصرني وغنيا فلم يسلبني وأمسكت عن جميع ظالم فابتدعني فلك الحمد والشكر يا من قال عذرتي ونفس كربتي وأجاب دعوتي وستر عورتي وغفر ذنوبي وبلغني طلبتي ونصرني على عدوي وإن أعد نعمك ومننك وكرائم منحك لا أحصيها يا مولاي أنت الذي مننت أنت الذي أنعمت أنت الذي أحسنت أنت الذي أجملت أنت الذي أفضلت أنت الذي أكملت أنت الذي رزقت أنت الذي وفقت أنت الذي أعطيت أنت الذي أغنيت أنت الذي أقنيت أنت الذي آويت أنت الذي كفيت أنت الذي هديت أنت الذي عصمت أنت الذي سترت أنت الذي غفرت أنت الذي وقيت أنت الذي مكرت أنت الذي أعززت أنت الذي أعان أنت الذي عددت أنت الذي عيات أنت الذي نصرت أنت الذي شفيت أنت الذي عافيت أنت الذي أكرمت تباركت وتعاليت فلك الحمد دائما ولك الشكر واصبا أبدا ثم أنا يا إلهي المعترف بذنوبي فاغفرها لي أنا الذي أسأت أنا الذي أخطأت أنا الذي هممت أنا الذي جهلت أنا الذي غفلت أنا الذي سهوت أنا الذي اعتمدت أنا الذي تعمدت
عن الذي وعدت، عن الذي أخلفت، عن الذي نكثت، عن الذي أقررت، عن الذي اعترفت بنعمتك علي، وعندي وأبوء بذنوبي فاغفرها لي. يا من لا تضره ذنوب عباده، وهو الغني عن طاعتهم، والموفق من عمل صالحا منهم بمعونته ورحمته. فلك الحمد إلهي وسيدي، إلهي عمرتني فعصيتك. خدایا تکورت من کاری خورک عمر لیکن بچه معصیت کرد، ونهيتني فارتكبت نهيك. تكورت من نهي كوني كامنش لكن بوشو سيتو التمي كامن مرتكب سبا. فأصبحت لا ذا براعة لي فاعتذروا، ولا ذا قوة فانتصروا. فبأي شيء أستقبلك يا مولاي؟ فبأي شيء أستقبلك يا مولاي؟ عن بسمعي، عن ببصري، عن بلساني، عن بيدي، عن برجلي. أليس كلها نعمك عندي؟ وبكلها عصيتك يا مولاي. فلك الحجة والسبيل علي، يا من سترني من الآباء والأمهات أن يزجروني، ومن العشائر والإخوان أن يعيروني، ومن السلاطين أن يعاقبوني ولو اطلعوا. يا مولاي على ما اطلعت عليه مني، إذا ما أنظروني ولرفضوني وقطعوني، فها أنا ذا يا إلهي بين يديك يا سيدي، خاضع ذليل حصير حقير، لا ذو براءة فأعتذر، ولا ذو قوة فأنتصر، ولا حجة فأحتج بها، ولا قائل لم أحتج لم أجترح، ولم أعمل سوء وما عسى الجحود. ولو جحدت يا مولاي ينفعني كيف وأنا ذلك، وجوارحي كلها شاهد علي بما قد عملت، وعلمت يقينا الخير ذي شك أنك سائلي من عظائم الأمور، وأنك الحكم العادل الذي لا تجور، وعدلك ملكي، ومن كل عدلك مهربي. فإن تعذبني يا إلهي بذنوبي بعد حجتك علي، وإن تعف عني فبحلمك وجودك وكرمك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، إني كنت لا إله إلا أنت
سبحانك إني كنت من المستغفرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الموحدين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الخائفين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الوجلين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الراجين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الراغبين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المهللين. لا إله إلا أنت سبحانك إني كنت من السائلين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المسبحين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المكبرين. لا إله إلا أنت سبحانك ربي ورب آبائي الأولين. اللهم هذا ثنائي عليك ممجدا وإخلاصي لذكرك موحدا وإقراري بآلائك معددا. وإن كنت مقرا أني لمحسها لكثرتها وسبوغها وتظاهرها وتقادمها إلى حادث ما لم تزال تتأحدني بي معها منذ خلقتني وبرعتني من عفن العمر، من الإغناء، من الفقر، وكشف الضر وتسبيب اليسر ودفع العسر وتفريج الكرب والعافية في البدن والسلامة في الدين. ولو رددني على قدر ذكر نعمتك جميع العالمين من الأولين والآخرين ما قدرت ولا هم على ذلك. تقدست وتعالت من رب كريم عظيم رحيم لا تحصى لك ولا يبلغ ثناؤك ولا تكافى نعماؤك. صل على محمد وآل محمد وأتمم علينا نعمك وأسعدنا بطاعتك. سبحانك لا إله إلا أنت. اللهم إنك تجيب المضطر وتكشف السوء وتغيث المكروب. خدایا سیشک مزدرس بازن سیشک تمیز جواب دیو. خدایا سیشک ناراحتی سیشک سنی غمگینی دور کرن. خدایا سیشک گرفتاری دور کرن. اشی گرفتار اشی ونکن سامی چینز بارگاست وتشفي السقيم وتغني الفقير وتجبر الكسير وترحم الصغير وتعين الكبير وليس دونك ظهير ولا فوقك قدير وأنت العلي الكبير. يا مطلق المكبل العسير يا رازق الطفل الصغير يا عصمة الخائف المستجير يا من لا شريك له ولا وزير. صل على محمد وآل محمد وآتني في هذه العشية أفضل ما أعطيت
وأنلت أحدا من عبادك من نعمة توليها وآلاء تجددها وبلية تصرفها وكربة تكشفها ودعوة تسمعها وحسنة تتقبلها وسيئة تتغمدها إنك لطيف بما تشاء خبير وعلى كل شيء قدير. امساتنا أسه شايد غروب أسه نزديك تويبون إمام حسين عليه السلام وأعتني في هذه العشية خدايا مكاريات يسي غروبك نزديك وقت شئت مذكرهم بس بهتر چیز عطا. لیکن امام حسین علیہ الصلوۃ والسلام اوس یس سفر تمن مکہ پٹھ پت کربلا کن اوس ام برہ اوس یمو دعا پورمت ونیل آز تہ امام حسین علیہ الصلوۃ والسلام مکسی مز پت ما آسہم شاید حاج ییٚلہِ وٕچھمُت آسہِ امام حسین علیہ السلام نیران تمو ما آسہِ امام حسین علیہ السلام ووٚنمُت اے مولا تُہۍ کوٚت نیران حج چھُنہ کرُن تۄہہِ چھو نہ قۄربٲنی کَرٕنۍ شاید ما آسہِ امام حسین علیہ السلامن جواب دیُتمُک اَسہِ چھِ عرفہ سون عرفہ چھُ میدانِ کربلا سون حج گژھِ میدانِ کربلاہس منٛز تۄہہِ حظ چھو قۄربٲنی کَرٕنۍ حیوان تۄہہِ چھو قۄربٲنی کَرٕنۍ جانور لیکن ترٛٲیِو میٲنِس اہلو عیالس کُن نظر یہِ چھِ میٲنۍ قۄربٲنی یۄس مےٚ تتھ عرفاتس منٛز نِنۍ چھِ یا چھُ علی اکبر شبیہ پیغمبر یُس قۄربان گژھِ دیٖنہِ خۄدا خٲطرٕ یا چھِ حضرت قاسم یا چھِ ٲخرٕچ نِشٲنی مےٚ بٲے امام حسن مجتبیٰ سٕنٛز یہِ گژھِ قۄربان یا چھُم علمدار بوے حضرت عباس یہِ تہِ گژھم قۄربان یا چھُم شریعت معصوم حضرت الیعزر یہِ تہِ ہا کرن قۄربان خۄدایہِ سٕنٛدِ دیٖنہٕ خٲطرٕ اللہ اکبر یِہے قۄربٲنی ییٚلہِ وٲژ میدانِ کربلا کِتھ کٔنٮ۪تھ کٔرۍ یِمو اکہِ قۄربان پنُن پان دیٖنہِ خۄدایس تَوے ٲس نہ پتہٕ جناب زینب سلام اللہ علیہا ونان اللہُمَّ تقبل هذا القربان اے سانہِ خۄداے یۄس یہِ اَسہِ قۄربٲنی وٕنکیٚنس دِژٕے یہِ کر قبوٗل امام حسینس ٲس قۄربٲنی امام حسینس اوس حج امام حسینس اوس عرفہ میدانِ کربلا اللہُمَّ إنك أقرب من دعي وأسرع من أجاب وأكرم من عفا وأوسع من أعطى وأسمع من سئل يا رحمن الدنيا والآخرة ورحيمهما ليس كمثلك مسؤول ولا سواك مأمول دعوتك فأجبتني وسألتك فآتيتني ورغبت إليك فرحمتني ووثقت بك فنجيتني وفزعت إليك فكفيتني اللهم فصل على محمد عبدك ورسولك ونبيك وعلى آله الطيبين الطاهرين أجمعين وتمم لنا نعمائك وهنئنا عطاءك واكتبنا لك شاكرين ولآلائك ذاكرين آمين آمين رب العالمين. اللهم يا من ملك فقدر
وقدر فقهر، وعصي فستر، واستغفر فغفر. يا غاية الطالبين الراغبين، ومنتهى آمل الراجين، يا من أحاط بكل شيء علما، ووسع المستقيلين رأفة ورحمة وحلما. اللهم إنا نتوجه إليك في هذه العشية التي شرفتها وعظمتها بمحمد نبيك ورسولك وخيرتك من خلقك وأمينك، على وحيك البشير النذير السراج المنير، الذي أنعمت به على المسلمين وجعلته رحمة للعالمين. اللهم فصل على محمد وآل محمد، كما محمد أهل لذلك منك يا عظيم. فصل عليه وعلى آله المنتجبين الطيبين الطاهرين أجمعين، وتغمدنا بعفوك عنا، فإليك عجت الأصوات بصنوف اللغات، فاجعل لنا اللهم في هذه العشية نصيبا من كل خير تقسمه بين عبادك، ونور تهدي به، ورحمة تنشرها، وبركة تنزلها، وعافية تجللها، ورزق تبسطه يا أرحم الراحمين. اللهم أقبلنا في هذا الوقت منجحين مفلحين مبرورين غانمين، ولا تجعلنا من القانطين، ولا تخلنا من رحمتك، ولا تحرمنا ما نؤمله من فضلك، ولا تجعلنا من رحمتك محرومين، ولا لفضل ما نؤمله من عطائك قانطين، ولا تردنا خائبين، ولا من بابك مطرودين. يا أجود الأجودين وأكرم إليك أقبلنا موقنين، ولبيتك الحرام آمين قاصدين. فأعنا على مناسكنا، وأكمل لنا حجنا، واعف عنا وعافنا، فقد مددنا إليك أيدينا، فهي بذلة الاعتراف موسومة. اللهم فأعطنا في هذه العشية ما سألناك، واكفنا ما استكفيناك، فلا كافي لنا سواك، ولا رب لنا خيرك. نافذ فينا حكمك، محيط بنا علمك، عدل فينا قضاؤك. اقض لنا الخير، واجعلنا من أهل الخير. اللهم أوجب لنا بجودك عظيم الأجر وكريم الذوق ودوام اليسر، واغفر لنا ذنوبنا أجمعين، ولا تهلكنا مع الهالكين، ولا تصرف عنا رعفتك ورحمتك يا أرحم الراحمين.
اللهم اجعلنا في هذا الوقت ممن سألك فأعطيت وشكرك فزدت وثواب إليك فقبلت وتنسل إليك من ذنوبه كلها فغفرتها له يا ذا الجلال والإكرام يا ذا الجلال اللهم ونقنا وسددنا واقبل تذرعنا يا خير من سئل ويا أرحم من استرحم يا من لا يخفى عليه إغماض الجفون ولا لحظ العيون ولا ما استقر في المكنون ولا ما انطوت عليه مضمرات القلوب ألا كل ذلك قد أحصاه علمك ووسعه علمك سبحانك وتعاليت عما يقول الظالمون علوا كبيرا تسبح لك السماوات السبع والأرضون ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمدك فلك الحمد والمجد وعلو الجد يا ذا الجلال والإكرام والفضل والإنعام والعياد الجسام وأنت الجواد الكريم الرؤوف الرحيم اللهم أوسع علي من رزقك الحلال وعافني في بدني وديني وعامل خوفي وآتق رقبتي من النار اللهم لا تمكر بي ولا تستدرجني ولا تخدعني وادرع عني شر فسقة الجن والإنس يتنتقس إمام حسين عليه الصلاة والسلام زار ودا ولو أسكور أكلت أزو غريبيات بي أكلت كرون ياد كي شباهت وشو امس غريبس يم امس شهداء كربلاء همسيت آسب وين ساري شباهت منون بس كي خاص شباهت منون ولي ايش اغصب امس مني فرمان يلي امس غريبس دوك دتوك فريب دتوك تنها تروك غريب تروك مسافر تروك وين الظلم هيل كرت روتوك يا غريب وين كان حس نرن الراس باتون نرن كراس راس باتون اور ایک ملعونن کر ورجه پر خستگی ایک ملعونن توج اللہ تعالی حضرت مسلم علیہ الصلوۃ والسلام بازو ہائے مبارک اس نہ پات کن گڈت جت کنت حضرت عباس علیہ السلام تمس ما شان ہائے مبارک دست مبارک ماس إلى حضرت عباس عليه السلام برزمين كت كانت آسي آموت چهره نازنين آسي نبان لوگ متزمين آسات ماس چهره نازنين آسي واريا زخمي گومت يهي شباهت برابر حضرت مسلم عليه السلام سيد چونکہ دست مبارک اس بات کن گڑت ونی اللہ کرک ملونن وستگی کرن جناب مسلم علیہ السلام آئے بوت کن لائن اتماشی علعتتی ہے صورت نازنی لج زمین صورت گئی وریا زخمی دندان مبارک زخمی لبھائے مبارک زخمی برابر تتکن یتکنت امام حسین علیہ السلام لبھائے مبارک دندان ہائے مبارک شہید گئی بیاق شباہت کرو بیان بس یلی وین امام حسین علیہ السلام سند یہ سفیر پشت بامس پر خولک ونی کور اس ونی بوز اس اگسب نش یلی پشت بامس پر خولک یلی پشت بامس پر خولک کیا شہید چھ کہ یہند سر تم ساتن آئے ازتن جدا
کرنا یم ساتن تمس جدا اکثر شہدائے کربلا نے دی سارا تم ساتن جدا کرنا یم سات تمو جان اس دتمت ہما قربان لگو تمن سرن یم تم ساتن آئی جدا کرنا یم ساتن جان اس بدنس مز تموی مز جاک حضرت مسلم علیہ السلام ون اس جان بدنس مز گرچ بدن اس واریا نحیف ون گومت خون اس جاری پنس مولا آگ امام سد پٹ زخم اس جائے جائے لیکن زندہ آو سرتن از جدا کرنا اللہ اکبر امام حسین علیہ السلام زار زار خدا صاحب نے بارگاہ مس ودان کیا ونن دپان چھس یا اسمع السامعین یا ابصر الناظرین ویا أسرى الحاسبين ويا أرحم الراحمين صل على محمد وآل محمد السادة الميامين وأسألك اللهم حاجتي التي إن آتيتنيها لم يضرني ما منعتني وإن منعتنيها لم ينفعني ما أعطيتني أسألك فككاك رقبتي من النار لا إله إلا أنت وحدك لا شريك لك الملك ولك الحمد وأنت على كل شيء قدير يا ربي صلى الله على محمد وآله الطيبين الطاهرين المعصومين پروردگارا اشیتن قرات کر کلمات نورانی امام حسین علیہ الصلوۃ والسلام پروردگارا تھز پنس بارگاہس مز قبول مقصد امام حسین سمجھ نقطہ پر عمل کرنک توفیق کر عطا پروردگارا سارنی کر حج بیت اللہ نصیب زیارت چہردہ معصومین پاک علیہ السلام کر نصیب شفاعت امام حسین علیہ السلام کر نصیب پروردگارا سانن بیمارن بخش شفا سانن بیمارن بخش شفا پروردگارا عالم اسلام اسکر فتح و نصرت عطا خداوندہ بپاس امام حسین علیہ السلام پروردگارہ انقلاب اسلامی ایران اسکر کامیابی عطا حزب اللہ لبنان اسکر کامیابی عطا مدافعین حرم جائے جائے دین مبین اسلام اس حفاظت کران پروردگارہ تمن سارنی کر پنن حفاظت نصرت مظلوم کربلا سید شہداء علیہ السلام بار الہ یت جائے مسلمان دوزداران اہل بیت چنگ ظلم اسمز از چنگ ظلم کرک آزاد بیت المقدس کرن آزاد پروردگارہ امام زمان اسکر اذن فرج عطا معرفت امام زمان کر نصیب با منتظران امام زمان کرز محشور
खुदावंदा बपास सईद शुहदा अलैहिस्सलातु वस्सलाम परवरदिगारा आयतुल्लाह खामेनाई आयतुल्लाह सिस्तानी बाकी मराज इज़ाम उलमाए दीन थौक सही व सलामत रोज बरोज का रुख इज्जत व आबरू अता दुश्मनान इस्लाम का रुख नेस्त नाबूद दुश्मनान अहल बैत का रुख नेस्त नाबूद तकफीरियत का रुख नेस्त नाबूद परवरदिगारायम दुनिया निज़बातो बबा ईमान इज्जत मौत कर्ज अता शार कब्र कर्ज आसान सकरातुल मौत कर्ज आसान खुदावंदाज फितने आखिर ज़मान था दर अमान आक़िबत में ईमान कर अता खुदावंदा बपा से सफ़ीर इमाम हुसैन परवरदिगारा सानन अम्वात गुज़श्तगानन कर मग़फ़िरत सानन उलमाए आलामन मराज इज़ामन कर मग़फ़िरत अम्वात हाज़रीनन कर मग़फ़िरत ताज़ मरहूमीनन कर मग़फ़िरत आग़यान मरहूमन कर मग़फ़िरत मरहूम आग सबस कर मग़फ़िरत कब्र तिहस कर पुर नूर रूह तिहुन था मसरूर बिहुर्मतिल फ़ातिह।